Good afternoon, everyone, and welcome to No Talks as the Knowledge Summit hosted by the Mohammed bin Rashid Al Maktoum Knowledge Foundation moves digital. Today's session comes as the world will be celebrating the World Creativity and Innovation Day on the 21st of April, and will be titled Connovation, the Pandemic as an Innovator Accelerator. Please note that the session will be simultaneously translated into Arabic to anyone who wants to listen in. My guest for today is futurist and innovation strategist Anders Sormen Nielsen, and our session is titled Covinnovation, the Pandemic as an Innovation Accelerator. Again, I will be your moderator. My name is Maya Hajaj, and I am Senior Business Presenter at Asharq News. I have a list of interesting questions that I need to put forward, but before we get into that, let us listen to the presentation prepared by Anders Sormen Nielsen, and of course, the futurist and founder of the think tank and trend analysis firm Think, which provides database research, foresight, and thought leadership assets for global brands across four continents and has published many books related to this topic over the past 10 years. Please go ahead, Mr. Anders. Thank you very much. And Ramadan Kareem to all of you in the world today. And thank you particularly for those of you who logged on early, nearly an hour early, to also get a little bit of a sneak preview of the future when we were doing our technology check. It's good to see that you're all inspired by the future. Ladies and gentlemen, let me move forward. And let me also just say that courtesy of the MBRF, all the slides are available for you to download. Either to really satisfy your very digital minds, or even if you've got a very analog heart, feel free to even print them out to your heart's content, but make sure you carbon offset that usage of paper by planting a few trees at the same time. The slides are available on this little bit.ly URL, so make sure you grab those slides, ladies and gentlemen. All right. Without further ado, ladies and gentlemen, we are now in the year 2021, and we have the benefit of hindsight to a degree to look back on the year that was, the year 2020 that we will always remember. It wasn't the kind of 2020 vision that we had all imagined. That year 2020 sounded very futuristic. Yet in many ways, we felt like we were in lockdown mentally and physically during that pandemic year, which is continuing into the year 2021. If we cast our minds back a little bit further than the year 2020, back in 1931, the Country Gentleman magazine, which was the premier publication in the North American agricultural economy of the era, imagine what the farmer of the future would look like in 100 years' time, in 2031. Now, back in 1931, most American farms did not have a tractor. Most did not have electricity. And most of the labor on the farm were done either by human brawn or by animals. Yet somebody, maybe a futurist, imagineered the image that you see on your screen in front of you, a farmer sitting in front of his or her LED screen, managing remotely the Internet of Things-enabled devices that would get the most yield out of the earth. Now, that future did not arrive in 2031, ladies and gentlemen, but it arrived in 2020. All of us, of course, in lockdown, managing our affairs via the digital interface. Technology has become truly our lifeline. And as a result, no matter what career, no matter what organization you work for, today we're all working for technology companies with a license in our old industry. Today, if you're a retailer, you're a technology company with a license in retail. If you're in banking, you're a technology company with a license in banking. If you're in agriculture, you are a technology company managing a fleet of drones, of doing heat mapping and using precision technology to get the most yield out of your fields, be that via horizontal or even via vertical farming.
This, ladies and gentlemen, also is the early dawn of an emergence of a second human renaissance, a flourishing of human creativity. What we have seen historically is that pandemics have had a history of leading to social mobility. And this is one of the key points throughout today's presentation and my dialogue with all of you, ladies and gentlemen. What we've really seen is that the pandemic has in many ways become a little bit of a wormhole, a portal into the future. And that future did not arrive in 2031, it arrived in 2020. And for some, the future arrived a little too soon for us to be comfortable. We've certainly had to learn and adapt at speed. بسرعة. وتعلمنا كثيرا ما هو المستقبل, كيف سيكون المستقبل. دعونا نفكر من خلال وجهة النظر الاقتصادية بأن الجائحة بالفعل قامت بالتسرع في وتيرة الحياة بشكل كبير, ونحن في عام 2021 نسأل أنفسنا بعض الأسئلة. إذا تخيلنا العلم ماذا سيكون مستقبلا في عام 2025, ما هي التغيرات الاقتصادية والتحولات الكبيرة سوف تحدث في المستقبل بعد 5 أعوام على سبيل المثال؟ كيف تستطيع بناء استدامة أو أعمال ذات استدامة مستقبلا بشكل جيد تواجه تلك المشكلات, وما هي القيم التي سوف تضاف إلى ذلك, والمستقبل الجديد الذي كمستقبل وكأحد المهتمين بالمستقبل لا سيما أهتم كثيرا بالأمور الحياتية الإنسانية, أنا أتوجه نحو الابتكار والاختراع وتغيرات حول العالم بشكل كبير, وكإنسان يهتم بالأمور الحياتية الإنسانية. عندما دعونا نتحدث في السويد في ستوكهولم في هذه اللحظات عام 2009 1910 أو 20 تقريبا, كانت حياة بهذا الشكل, كانت الحياة كما ترونها بطيئة بشكل كبير وهادئة بشكل كبير, ولا تختار إما هذا أو ذاك, فالأمور أهدأ بكثير مما تتخيله اليوم وفي هذا العام. وبعد عام 1910 بعد أن اخترع الإنسان الطاقة والكهربية وأيضا تطور بشكل كبير, وعندما كان هناك عدد كبير من الأشخاص المهتمين بالزراعة والصناعة والابتكار, وأصبح هناك رواد أعمال كثيرين في العالم, وأصبحت هناك أسر مهتمة جدا بالمنتجات وأيضا والصناعات. وبعد 62 عاما بالفعل حدث تغير كبير حول العالم بشكل كبير, وأصبحت هناك فرص كبيرة للتجارة, وهذه هي الكاميرات التي كانت تصور الأشخاص, وكان هذا هو الوقت الذي بالفعل ظهرت فيه الكاميرات عندما بدأ الإنسان يصبح ويستخدم برامج مختلفة. اليوم نحن نستخدم برامج إلكترونية متطورة, الكاميرات وزوم وبرامج مختلفة من العالم التكنولوجي بشكل كبير, وأصبحت اللقاءات وجها لوجه عن طريق السيد جورج سورمان, هو أول من اخترع كثيرا من الاختراعات, وبالفعل أستطيع القول بأنه هذا الشخص يعتبر من أجداد الذين كان لهم تأثير كبير في حياتي, واستثمر كثيرا في منتجات وأيضا والموضة والأزياء, وأيضا كان يتميز بشكل كبير في منتجاته. وأنا والدتي بيجيتا التي بالفعل كانت جميلة جدا حتى عمر 60 من عمرها, وبالفعل كنت أسعد أن أرى وجهها يوميا, ومن خلال بيئة الأعمال التي نشأت فيها تنتشر وتتحول. ولكن بسبب الجائحة
كان هناك تغير كبير في هذا المجال، وأيضا كنا نسعى جادين أجل التحول إلى التحول الرقمي بشكل أكبر. وفي حوالي 10 أعوام بالفعل كان هناك تغير كبير وسرعة كبيرة في انتشار الوتيرة الحياتية والعملية والاقتصادية. بلا شك إن كوفيد-19 قد ساهم كثيرا في تسرع وتيرة الحياة والابتكارات. نحن في عصر السرعة، في عصر التغير الكبير. تخيل أن هذا الأمر بالفعل حدث بشكل جيد، وحتى في فترة الوباء وأيضا التغير الكبير كان هناك تحول من مكان إلى آخر. حتى والدتي بالفعل هي ليست تحب التغير، وليست من السيدات اللائي يفضلن التغير بشكل كبير، ولكن لا يمكن أن يحدث تغير في حياتها. وعندما كنا نحاول بشكل كبير التغير نحو التكنولوجيا وإيجاد المعلومات الجيدة، وأيضا التحدي الكبير الذي بالفعل تم، ونحن نعمل جاهدين أجل أن نجد طريق أو سبيل للابتكار والتحول بشكل كبير. وهذا هو ديجيلوج، والكتاب الذي بالفعل تم إصداره من والدتي قامت بإنتاج هذا أو كتابة هذا الكتاب الذي بالفعل ديجالجو، وليس فقط مجرد حوار فردي ولكن يعتبر نافذة للتحول. ومن خلال فترة الجائحة كان هناك تقارب كبير بين الأشخاص في جميع أنحاء العالم بسرعة بدون أن يلمس أحدهم الآخر. كان هناك تقارب واتصال كبير من خلال التكنولوجيا. إن التكنولوجيا في السنوات الأخيرة أصبحت أسلوب حياة، أصبحت تجسد العلاقات بين الأشخاص، أصبحت تساعد كثيرا من أجل التقارب ومن أجل تحديد هذه الأسئلة وطرح الأسئلة. أقول أسأل نفسي ما هو الشكل الاقتصادي القادم، وكيف يمكن استفسار أو كيف يمكن تخيل الأشكال مستقبلا، حتى أن الدرون أو كاميرات التي نراها بشكل جيد، دعونا نفكر كيف يمكن اتصال بشكل أفضل، كيف يمكن تقليل الأضرار، كيف يمكن السعي من أجل العمل، ما هي الابتكارات التي سوف تسهل الحياة مستقبلا. في تقريبا من وجهة نظرك قد تتوقف عن الأفكار، وهذا الأمر قد يحاول أن يغير الكثير من الأشخاص. وكيف يمكنه وصف التغير والتحول في الحياة؟ دعونا نعود إلى عام 1967 عندما حدث تحول كبير في الطريق أو المرور في السويد. كان الطريق يسير من اليمين يذهب واليسار يعود، بينما حدث تغير كبير في السويد عندما كان اليمين يذهب واليسار يعود، بينما كان هناك تغير كبير أيضا في أعمال الأشخاص، عن تغير كبير في حياة الأشخاص، تغير كبير من اليمين لليسار، من اليسار لليمين. هذا هو التغير أو التحول الكبير الذي نحن نعيشه الآن. دعونا نقارن الفترات الماضية في عصر الإنسان وتحول الإنسان من خلال استخدام السيارات القديمة سابقا وترك السيارات أو المركبات القديمة. دعونا نرى أن الإنسان كان يستخدم أو يعتمد على الأمور الحياتية السابقة. هذا هو التغير الذي هو بالفعل يحدث الآن. لا يمكن أن يحدث حادث كما ترون، ولا أعتقد أن يمكن حدوث مثل هذه الحوادث بشكل كبير، ولكن الجميع يسير بشكل منظم جدا. كما ترون العالم بالفعل خلال 10 أعوام الماضية قد أنفق كثير والكثير من الأموال الاقتصادية أو الأموال في المشروعات الاقتصادية من أجل تطوير وتسريع حركة الاقتصاد في العالم، ليس فقط في إيطاليا ولكن كان في عدد كبير من دول العالم. أنا شخصيا رأيت وتابعت
وشاهدت هذا الفيديو عدة مرات سابقا، وعلى سبيل المثال في إيطاليا أو بومباي أو إلى آخره، فإن هناك دول كثيرة من العالم أصبحت متطورة جدا. وإن والدي بالفعل قالت إن التحول الرقمي ساهم كثيرا في تطور الإنسان، وأن هناك كثير الكثير من الأشخاص الذين يساعدون على هذا التطور. وأعتقد أن في المستقبل سوف يكون هناك تغير وتحول بشكل كبير. وعندما نقول بأن هناك التزامات ومهام إجبار على الإنسان أن يتعلمها ويمارسها يومين بعد يوم بسبب التكنولوجيا، لا أقول أن هذا الأمر قد يتوقف وقد ينتهي، ولكنه سوف يستمر، وهذا من أجل الاستدامة. إن هذا الأمر سوف يكون أسلوب حياة مستقبلي. وعندما نسأل الإنسان ما هو الأمر الأصعب وما هو الأمر الأكثر استخداما في الحياة، فليقل التكنولوجيا. ونجد أيضا أعمال رواد الأعمال سوف ينتشرون ويزدادون كثيرا حول العالم بسبب التطور التكنولوجي. دعونا نفكر ما هو التشخيص الأساسي لعدد كبير من الحالات، أو الذكاء الاجتماعي والذكاء الاجتماعي والذكاء الاصطناعي الذي سوف يلعب دورا كبيرا مستقبلا في تشخيص الحالات. وبلا شك أن أشجع الكثير وكثير من الأشخاص منكم أن يساعدوني يتابع ما هو موجود على المايكروسوفت. إن الذكاء الاصطناعي الذي أصبح من أساسيات الحياة يلعب دورا كبيرا في تطوير وتسريع وتيرة الاختراع والابتكار. وبالفعل عندما يجلس الإنسان أمام الكمبيوتر، أول شيء يفكر فيه هو الذكاء الاصطناعي الذي يمكن استخدامه. أنا أعرض هذه الشريحة وهذا الفيديو الذي هو بالفعل في أحد البلدان التي أهتم بها كثيرا، وحقيقة كان هناك عدد كبير من الأشخاص الذين فقدوا حياتهم بسبب الجائحة. وإذا تحدثنا هنا في اختيار ما هو الأفضل في خلال الجائحة، أنا أقول أنا أختار هذه الصورة. إذا قلنا هناك مقارنة بين العصور القديمة والعصور المظلمة والعصر الحالي الذي نحن بصدده، نجد أن هذا العصر بالفعل قد يكون مشابها للعصور الماضية التي ساعدت على وفاة عدد كبير من الأشخاص والحيوانات وانتشار الوباء والبكتيريا الضارة، وأن هناك عدد كبير من الحوادث التي حدثت بسبب الأشخاص الذين فقدوا حياتهم بسبب الوباء، الذي ساعد على قضاء حياة عدد كبير من الأشخاص. أكثر من 50% من السكان فقدوا حياتهم بسبب الجائحة. واليوم أن العلم والتكنولوجيا يلعب دورا كبيرا في تطوير وتسريع الحياة بشكل أفضل. وأيضا نجد أن هناك يوجد عدد كبير من البشرية تساعد الأعمال البشرية وتطوير الكبير الذي نحن بصدده. هذا هو أحد الابتكارات التي تمت بالفعل والتي تساعد على تسريع وتيرة الابتكار. فإن جائحة كوفيد-19 بالفعل ساعدت على التحول الكبير إلى التكنولوجيا الذي نحن بصدده. ومن يعيش في هذه الجائحة وهذه الفترة بالفعل يرى أن هناك تطوير كبير بسبب استخدام التكنولوجيا، الذي بالفعل هناك مساعدات كثيرة، لا سيما أن العالم أصبح يستخدم التكنولوجيا بشكل أكبر ويستخدم وسائل التواصل بشكل أفضل مما كانت عليه، وأنها ساعدت وأصبحت الدائرة كبيرة هنا الآن. ولا شك أن هذه المساعدات التي أثرت بسبب الجائحة، لا يوجد اليوم استثناء أو اعتذار بشكل كبير السيدات والسادة. ونحن لا نستطيع البقاء أكثر من ذلك، ولكن علينا لإكس أو زد، ولكننا نستطيع القول بأن التعاون البناء بين الجميع في خلال فترة الجائحة ساعد كثيرا على تسريع وتيرة الحياة في الابتكار والاختراع.
وتتحول من خلال الأبحاث التي تمت وأيضا التي فرضتها علينا الجائحة بشكل كبير في هذه الفترة، ساعدت كثيرا على التقليل الجائحة والإصابة من الوباء والانتشار هذا الوباء. نحن في هذا العصر نواجه كثيرا من الأحداث، وأيضا إن الأدوية التي يتم ابتكارها يوميا نحن نسعى جاهدين أجل تطوير الأعمال وأيضا الابتكارات التي تساعد على ابتكار وإيجاد أدوية وعلاجات وتطعيمات سريعة لمواجهة هذه الجائحة التي نحن بصددها. علينا أن نبتكر كثيرا ما هو الأفضل للإنسان، وعندما نذهب وننظر إلى الابتكارات وعندما نتحدث إلى عدد من الأشخاص ما هي التوقعات التي يتوقعها العملاء، دائما ما نفكر في إيجاد حلول لتلك المشكلات التي قد يتعرض لها المستهلك. هناك الكثير والكثير من اللقاءات التي تتم مع العملاء والمستهلكين والذين يقومون بطرح تلك الأعمال بشكل جيد. نحن نرى على السوشيال ميديا ووسائل التواصل الاجتماعي الكثير من المنتجات التي تعرض بشكل جيد، وما هو ما هي العلاقة بين العلامة التجارية والمستهلك والهدف من هذا المشروع. وأيضاً نعتبر أن هناك اتصال كبير، لا أعتقد أن هناك كثير من الذين يتابعون بشكل جيد لديهم. عندما أنظر إلى هاتفي وعندما أنظر إلى الكمبيوتر الخاص بي وأجد أن كل هذا الأمر قد يكون له تأثير كبير، ولكن أكبر التحديات التي نحن بصددها هو أن يكون هناك تغير كبير نحو وتحول. أيضا إذا كنت تواجه مشكلات وإذا كنت تقود سيارتك بشكل كبير مثلا أو بسرعة كبيرة في فلوريدا وعندما ومعك أسرتك في السيارة وتتابع معهم وتكون الشمس مواجهة لك، ففي هذه الحالة عليك أن تفكر جيدا أن تضع شيء يحجز هذه أشعة الشمس أمام عينك، وبالتالي يمكنك ارتداء نظارة شمسية جيدة حتى تستطيع الرؤية والقيادة. هذا هو الأمر الذي نحن بصدده الآن. نحن نقوم بتطوير الأعمال ودراسة المشروعات وإيجاد البرامج الإلكترونية التي يمكن من خلالها تسهيل وتيرة الحياة بشكل جيد. خلال ماذا تعتقد العلاقة بين التكنولوجيا وبين الأشخاص الآن؟ هل هذه العلاقة أصبحت جيدة؟ نعم، إنها أصبحت جيدة بشكل كبير، وأصبحت الإنسان يعتمد الكود ويعتمد الطريقة الحياتية السريعة. ما هي نوعية العلاقة؟ ما هي نوعية العلاقة؟ حقيقة إن مثل هذه العلاقات يمكن تطويرها وتعزيزها بشكل كبير. مثلا أحد الأشخاص الذي قابلته في سنغافور كان يتحدث عن البلوكتشين وكان يتحدث تأثير البلوكتشين في العالم وأيضا ما التأمينات الكبيرة عليها، و سنغافورة بالفعل تعرض دائما أنواع جديدة من البلوكتشين التي تساعد حتى السيدات الحوامل خلال فترة الحمل لديهن بعض الأفكار، وممن يصابن بسكري أو مرض سكري أثناء فترة الحمل. فإن البلوكتشين أصبحت تساعد على إيجاد حلول مالية لأولئك المرضى الذين يعانون من مشكلات صحية وسوف يتأثرون مستقبلا.
كل هذه الأمور، إن الثقة بين الإنسان وبين التكنولوجيا والبلوك تشين تلعب دورا كبيرا في تطوير الحياة، وأن الإنسان بالفعل سوف يكون لديه الفرصة من أجل النهوض بهذا التطوير الإنساني. وإذا نظرنا للتاريخ الإنسانية سابقا وما هي الحلقات التي سوف تكون في المستقبل، على سبيل المثال في شمال أمريكا وفي جنوب أمريكا على سبيل المثال، نجد أن هناك تطور كبير في الأعمال في الفترة الأخيرة على مدار 20 عاما مضت، ونجد أيضا هناك التكنولوجيا المتنقلة التي يستطيع الإنسان يستخدمها الآن بشكل كبير. في خلال 2003 في الصين رأينا نهوض عدد كبير من مواقع إلكترونية مثل علي بابا وغيرها من المواقع التي ساعدت على تطوير التجارة العالمية بشكل كبير، والأمازون وغيرها، حتى مايكروسوفت وديزني أيضا بالفعل قد نمت من خلال جوائح كثيرة. ونحن نعلم أن تاريخ الجائحة بالفعل قد يؤثر كثيرا على هذه الحياة الاقتصادية، لأن سوق العمل بالفعل يتأثر بشكل كبير، لا سيما أن هناك شركات تطرأ وشركات تظهر بشكل كبير بسرعة وشركات تنتهي بشكل كبير. إن الأمور التي تطرأ بشكل كبير تؤثر كثيرا على حياة الإنسان سواء إذا كان رجل أو امرأة. علميا فإن لا زال الأمر يعتبر كنز لن يكتشف بعد، إن هناك الكثير من خلال البيانات التي يمكن طرحها وتطويرها. كل هذه الشركات تؤثر كثيرا ليس فقط في الاستثمار، ولكن أيضا الاستثمار والابتكار في مجال التكنولوجيا. هذا هو الأمر الذي نقول بأنه نتج أو زاد في حوالي 10% في خلال السنوات القليلة الماضية، فمن المتوقع أن سيكون هناك زيادة كبيرة في هذا الاستثمار والابتكار. وإن الابتكار ليس فقط في مجال التكنولوجيا ولكنه في مجالات متعددة، لأن الأبحاث التي نحن بصددها وأن الشركات التي تقوم بأبحاث في على مستوى العالم بشركات متحولة ومتغيرة تساعد على الكثير من إيجاد نتائج تساعد على تطور واستدامة الحياة. وإن التحول الكبير الذي ظهر في العالم يساعد الأبحاث ويساعد في إيجاد نتائج جيدة، بالإضافة إلى أن هناك سوف تظهر عدد كبير من الوظائف مستقبلا وتكون على مستوى كبير مستوى عالي من أجل مواجهة هذه الجائحة. وبما يتعلق برأي آخر أو بتعبير آخر، إن كلما كان هناك تحول كبير في الحياة كلما كان هناك تغير وابتكار الذي يساعد على إيجاد متغيرات عديدة في الأمور الحياتية التي تساعد على تنظيم أسلوب الحياة والطبيعة. إذا قلنا بشكل كبير أن كي نراقب هذا التغير والتنوع في الحياة، نجد أن مخ الإنسان أصبح ينقسم إلى قسمين، يمين ويسار. إما أن يمين ربما يكون أكثر متفائل وربما عملي أكثر، ربما سلبي أكثر. هذا هو لأن الإنسان عليه أن يبتكر بشكل كبير لكي يستطيع مواجهة الجائحة والمشكلات التي قد تطرأ مستقبلاً. وأحد الأشخاص تومن أسكنسن قال 99% من الأعمال اختبارات الذكية والأشخاص الذين يستخدمون دائما ما يعملون من أجل التحدي ومن أجل ابتكار ومن أيضا من أجل إيجاد ليجو أو شركة معينة أو براند معين يستخدموه في الاتصال وفي من أجل الحياة ومن أجل الاستمرار في الحياة. وبلا شك أن الإنسان يستخدم الأسلوب العلمي دائما من أجل أن يخدم البشرية، من أجل أن يخدم المستقبل. هذا
الأمر الذي نسعى من أجل إيجاد ألعاب للأطفال، ألعاب علمية وألعاب ثقافية. أنا شخصياً أقوم بإيجاد حلول وإيجاد أعمال وأبحاث تساعد على تطوير الأعمال لدى الأطفال. إن النقطة الأخيرة هنا هو الاستدامة والابتكار من أجل الاستدامة. هذه هي الأهداف. هذه السيدة عمرها 16 عاماً سويدية، تهتم كثيراً بالابتكارات وتعمل في مجال الأعمال وتسعى من أجل إيجاد استدامة في أعمالها. أسأل نفسك، هل أنت بالفعل على استعداد أن تقوم بأعمال من أجل الاستدامة؟ إذا قلنا بأن هذا الأمر إيجابي وأننا نسعى جهدنا من أجل تطوير الأعمال التي تهتم بالاستدامة، فإننا نسعى جهدين من أجل إيجاد الحلول الكثيرة. إذا نظرنا في عام 1990، إذا لم تكن كبير في السن بكثير، فأنا شخصيا كنت أفكر كثيرا أن يكون هناك تطوير في الكمبيوتر والفيديو، وأيضا سوني ووكمان وآلة التصوير. كل هذه الأجهزة كانت بالفعل كبيرة أمامنا، ولكن لم نتخيل أن يأتي كل هذه الأجهزة معنا في مجرد الجهاز النقال الذي بين أصابعنا. حقيقة إن التطوير الكبير الذي شهده العالم بالفعل يعتبر إيجاب كبير أو تطوير كبير في التكنولوجيا والحياة. إن الابتكار والإبداع يلعب دوراً كبيراً في تطوير الحياة الذي هو مسار الحياة بسبب وليس سبب الجائحة فقط، ولكن لأسباب عديدة مرت بحياة الإنسان. وأن في السويد، في الولايات المتحدة الأمريكية، في ألمانيا، هناك تكنولوجيا كبيرة ساعدت على تطوير الحياة، استخدمت في الزراعة، استخدمت. يمكنكم تتخيل أن يكون هناك تكنولوجيا لديك المزرعة الخاصة بك وبشكل رأسي، والعالم كان يزرع فقط على الأرض، ولكن أصبحت الآن المزارع والمنتجات تزرع في مباني أو منشآت رأسية. بلا شك أن الغذاء أصبح جيد جدا وتطور جدا، ويمكن أن تقوم بالزراعة وجميع النباتات والمنتجات الزراعية بشكل كبير، ويمكنك أيضا أن يكون هناك أن تقوم بتقليل نسبة الماء التي تقوم برش وري هذه المزروعات لكي تتأكد بأن هذه المنتجات بالفعل جيدة جدا. الجميع على ثقة بأن التطوير العلمي يلعب دورا كبيرا في الأساليب الحياتية. الجميع يعيد الفكر مرة أخرى، ودعوني أن نفكر معكم. وماذا يعتقد الأشخاص؟ ماذا يعتقدون؟ هل الأشخاص يعتقدون مثلا في كاليفورنيا كان هناك أحد الأبحاث والتي ابتكارات التي تمت بالفعل، وهل الأبحاث في الجامعات في بيركلي بالفعل يطرح أسئلة عن هل تقوم بمشاركة الأبحاث والأفكار لديك من خلال الابتكار الاصطناعي أو الذكاء الاصطناعي، وعليك أن تطور هذا الأمر بشكل مختلف عن ما كان سابقا. فقط 37% كانوا يجيبون ويقولون أن الموظفين سوف يستخدمون الابتكار والإبداع وآلية الأتمتة التي سوف تستخدم، ويعتقدون أيضا أن يكون هناك تغير كبير في الأعمال من خلال نتائج البحث التكنولوجيا. بينما 87% بالفعل قالوا أن هذا الأمر سوف يشارك كثيرا في الابتكار، والذي بالفعل سوف يعتقدون أن التكنولوجيا التي هي بالفعل هي التي تساعد على تطوير الأعمال وإيجاد فرص عمل أفضل بكثير. عندما يتم استخدام التكنولوجيا، وأنا على ثقة بأننا في هذا العصر الذي تلعب فيه التكنولوجيا عصب الحياة، كما يقول اليابانيين نيكيكاي، عليك أن تكون إنسان لديك القدرة على أن تعتقد في
عواطف التي كنا نعيش فيها سابقا، ولكن في نفس الوقت عليك أن تضع في الاعتبار أن التكنولوجيا تلعب دورا كبيرا في التغير الحياتي. إذا كان لديك هذه الأربع عناصر الأساسية التي سوف تلعب دورا كبيرا في تغير الحياة، هذا هو الابتكار الإيجابي. إذا وضعنا في اعتبارنا أن هناك تغير حول العالم، سوف يكون لديك القدرة على إيجاد حلول كثيرة من أجل تحول حياتي أفضل. بالفعل في التقارير التي تقدم للجميع هناك تغير وتنوع في المفاهيم بشكل كبير. علينا أن نفكر أيضاً ليس فقط في الجزء الأيسر من العقل، ولكن الجزء الأيمن من العقل، الجزء الأيسر من العقل الذي يعتمد على حلول المشكلات، ولكن الجانب الآخر يعتمد على الإيجابية. عفواً، وقد أترككم مع ثلاث نقاط أساسية، ولكن نسأل هنا سؤال يساعدكم بالفعل. هل أنتم بدأتم بالفعل تفكرون في الابتكارية والإبداعية والمستقبل في مؤسستكم؟ وكما بالفعل قال بيتلي، إنه ليس من الأمر السهل أن نجد. وسوف يكون هناك سؤال الأخير هنا. تخيلوا لدقيقة واحدة كيف تكون عام 2030؟ كيف يكون الشكل شركتكم مستقبلا إذا ذهبت إلى بيليوب؟ ما هي الاتجاهات التي سوف تفقد؟ ما هي العلامات التي سوف تظهر؟ وما هي الاستثمارات التي قد تطرح وتقرر استخدامها في المستقبل؟ وما هو التغير الذي سوف يطرأ على الأسواق اليوم من اليوم إلى أن يحدث ذلك وإيجاد السعادة؟ نحن بالفعل في آخر اللحظات التي أتحدث عنها في هذه المحاضرة، ولكن دعونا نفكر تماما كيف نستثمر في التكنولوجيا التي تساعد العقل والإنسان وإيجاد الحلول من أجل تطوير الإنسان. ثانياً، إن الاستثمار في التكنولوجيا يلعب دوراً كبيراً في تطوير المواهب، وأيضاً ليس فقط من أجل تطوير الأعمال، بالإضافة إلى ذلك فإن التغير والتنوع الابتكاري يساعد على الاستدامة والابتكار وإعادة التفكير في كل التحديات والاستهلاكات والابتكارات سوف يقلل كثيراً من الإنفاق. نحن على علم جيد بأن الجائحة كان لها بالفعل تأثير كبير في تسريع وتيرة الحياة. نحن نعلم ماذا حدث بالفعل في نهاية اليوم الأسود، سوف يأتي الضوء والنهار. حقيقة إن الابتكارية، وكما رأينا في العصور الوسطى سابقا، اليوم نرى هناك تغير كبير في أنواع. إن لم يكن الإنسان يعتمد فقط على نوع واحد، ولكن عليه أن يفكر أن يعتمد على النوعين، الرجل والمرأة. بالفعل عليهم أن يعملوا معا، لأن الإنسانية تحتاج هذا. حقيقة إن لا نفكر فقط في بجزء واحد من المخ، ولكن علينا أن نفكر في الجزء الآخر من المخ، الابتكارية والإبداعية، وأيضاً إيجاد الحلول الإيجابية للحياة مستقبلاً. شكراً جزيلاً لحسن استماعكم. Thank you very much, Anders. شكراً جزيلاً سيد هندرز على هذا التقديم الرائع. أود أن أفكر وأذكر أصحاب السعادة الحضور بأن الترجمة الفورية متاحة. ولدي أسئلة كثيرة للسيد أندرز، وقبل أن نسأل أو نعرض أسئلة التي عرضها عدد كبير من السادة الحضور، معظمها عامة. معظم هذه الأسئلة بالفعل أتت إن الإنسانية والتحول الابتكاري، كيف يمكن أن نحافظ على إنسانيتنا ونحافظ على كينونتنا بينما نحن نقوم باستخدام حياتنا بشكل رقمي أكثر؟ سؤال جيد جدا. أعتقد أن هذا الأمر
نقوم بعمل توازن إيجابي، وأطرح مثال لهذا الأمر، كيف نستطيع مواجهة المشكلات وكيف نستطيع إيجاد حلول لتلك المشكلات. نفترض بأن هناك نقوم بالتواصل الإيجابي في جميع الأحوال والتواصل التكنولوجي. نحن على الشاطئ في دبي ونستمتع بالرمال في الصحراء، وأنا مثلا نحن كأسرة نعيش مع في حياة واحدة في سيدني. إن تعليم مختلف تماما في المدرسة الأخرى، ولكن علينا أن نضع في الاعتبار أن التطوير الإيجابي في هذه الحياة يلعب دورا كبيرا من أجل إيجاد توازن بين الحياة الرقمية والحياة العادية الإنسانية، وأن هام جدا أن يجد عمل توازن بين هذا الحوار والحوار الآخر. فأعتقد أنه هام جدا أن نقوم بإعادة اتصال مع قلوبنا ومشاعرنا، وأيضا ما نتواصل مع الآخرين بشكل إنساني، ولا نجعل التكنولوجيا هي التي تؤثر علينا بشكل كبير، وأن نتحول بشكل إيجابي وشكل اجتماعي. ونضع في الاعتبار أن الإنسان هو إنسان مكون بمشاعر ومكون بأحاسيس، وأنا شخصيا أتعامل مع أولادي في المدارس بشكل كبير، وأقوم بعمل تدريبات اليوغا بشكل جيد لفترات من فترة الأخرى. وأنا كإنسان وأيضا ونحن كبشر لدينا المشاعر الحساسة جدا. السيد هندرس، أفكر بأن زملاء أيضا أن هذه الجلسة الافتراضية التي تستضيفها مؤسسة محمد بن راشد للمعرفة، وبالفعل تهدف هل تسرع الوباء في من وتيرة الابتكارات؟ وأيضا سؤال آخر، كيف يمكن التعامل مع هذه الحالات والعلاقات التكنولوجية في مجال الأعمال؟ سؤال جيد. أعتقد أن هناك مشاركات كثيرة يمكن تعزيزها وتقديمها، وأستطيع القول بأن كل ما يحدث بشكل كبير هو أن دعونا ننظر إلى الأهداف، دعونا ننظر إلى الأسباب التي تؤدي إلى النتائج الجيدة والأهداف الصحيحة. ماذا علينا أن نضع في الاعتبار؟ أن ماذا نقدمه من خلال الأعمال التي نقدمها؟ ما هو الافتراضات التي نحن بصددها؟ ما هي الأعمال التكنولوجية والأعمال الغير تكنولوجية التي يمكن طرحها في الأعمال الصغيرة والأعمال الكبيرة؟ لا أقول أن هذا الأمر قد يكون جيد في منطقة أو أخرى، ولكن علينا أن نضع في الاعتبار أن التقديم الذي كنت أقدمه كان يلعب دورا كبيرا في مجال الاستدامة، وما هي الفوائد التي ستعود في نهاية المشروع. على سبيل المثال أن الابتكار الذي نحن بصدده يلعب دورا كبيرا في تطوير الحياة، وأيضا علينا أن نستمر، ولا أعتقد أبدا أن نتوقف عن الابتكارات أو الإبداعات، ولكن علينا أن نفكر كثيرا في هذا من أجل الاستدامة. وأحاول دمج بعض الأسئلة، أن هناك أسئلة مشابهة كثيرا، وتقول إذا كان لديكم بالفعل أن تقوم بالدول المتطورة ودول التي في العالم الثالث، يمكن مقارنة كم من الإبداعات والابتكارات حدثت فيها؟ وبلا شك أن المجال الاقتصادي ومجال، وأن هناك فرق كبير بين ما هو الشيء المتاح لديهم، كيف يمكن لهم ابتكار وكيف استخدام أقل شيء من الابتكارات. حسناً، إن الأشخاص الذين يتحدثون عن التحول الرقمي والتحديات الأخرى بين هنا وهناك، وأيضا أن هناك تغيرات كبيرة وسرعة الإنترنت وغيرها، وعلينا أن نعرف تماما أن كل هذه الابتكارات تساعد على تطوير الحياة من دولة إلى أخرى. وبلا شك أن الذين لديهم أكسس أو المحاور لأجل وصول الطاقة بشكل جيد وبشكل إيجابي سوف يكون لديهم التطور الكبير. وأيضا وإننا نحاول بقدر الإمكان إيجاد حلول كثيرة
لتلك المشكلات وأيضا نحاول الوصول إلى الأفضل من حيث المعلومات المتاحة وأيضا إيجاد حلول جيدة للتطوير الاقتصادي في تلك الدول النامية ودول العالم الثالث، وأيضا أن الابتكار في تلك الدول يساعد كثيرا على دعم مسيرة التنمية والتطور في تلك البلاد. وعلى سبيل المثال نتحدث عن أفغانستان على سبيل المثال، فهناك ما نماذج جديدة ظهرت فيما يتعلق بالمدارس والنظام الدراسي فيها بالمقارنة إلى الحياة أو التعليم في الهند. إن الحالة في الهند تختلف تماما وقد تطورت كثيرا منذ سنوات. بلا شك إن الجائحة التي حلت بالعالم أثرت كثيرا من خلال التطوير، ونستطيع القول بأن ما حدث في فنلندا على سبيل المثال، فنلندا وتطوير جهاز نوكيا وأيضا تطوير الأجهزة المحمولة كان يلعب دورا كبيرا في تطوير الحياة، وأيضا إن الأنظمة العالمية التي نحن بصددها تساعد كثيرا على تطوير الحياة من يوم إلى آخر، وبدأنا نستخدم المستويات المختلفة في التواصل بشكل كبير، ولدينا الخيار الآن للاختيار إلى أي اتجاه نذهب ولا أي برنامج يمكن استخدامه، سواء إذا كان برنامج تكنولوجي أو غيره، وبالتالي يمكن تطوير الأعمال والعمل توازن بين إن التكنولوجيا دائما ما تكون ذات تأثير كبير وأيضا تطرح أسئلة سوفسطائية كثيرة، ولكن علينا أن نضع في الاعتبار أن هناك حلول لكل هذه الأسئلة التي نواجهها. موضوع آخر أود أن أتحدث عنه وهو متعلق بالعولمة، وهذه زاوية أخرى سوف أقوم بترجمة بعض هذه. قال أحد الأشخاص نحن نتحول من الانفصال التكنولوجي إلى العولمة التكنولوجية، وأن هناك تحول كبير في الابتكار. أولاً أقول بأن نحن نتحول من السوشيال الانفصال الاجتماعي إلى العولمة التكنولوجية. أنا متفاهم تماماً ما هو المقصود بهذا التعبير، أنه يحاول أن يتقرب من المجتمع وينتهي عند الابتكار فيما يتعلق بالعولمة. هناك معلومات كثيرة تتعلق بالعولمة سواء إذا كان في الأعمال وغيرها وغيرها، وهناك مصادر كثيرة يمكن الحصول على المعلومات من خلال والمعلومات الخارجية، وقد يكون هناك مشاركات وتبادل معلومات من خلال تلك التكنولوجيا المطبقة المستخدمة والتي تساعد على تطوير هذه الأعمال. وأيضا قد يكون هناك تحول كبير في عالم التكنولوجيا إلى عالم آخر، وإن ما هو يمكن تقديمه، ما هو المتاح في هذه الفترة، وما هو التنسيق والتعامل والتعاون والترابط بين كل هذه الابتكارات، وهل هناك استدامة كبيرة فيما يتعلق بالإبداعات مستقبلاً، وربما يستمر هذا العمل بشكل أكثر إيجابية. هذا هو الأمر الإيجابي الذي نحن بصدده، هو استدامة والحفاظ على استدامة والتطوير والارتباط، وأيضا الحفاظ على العلاقات الإنسانية وبدون انفصال اجتماعي كما ذكر في هذا السؤال، وارتباط أو عولمة فنية كما ذكرنا. كيف يمكن الابتكار يؤثر على العولمة؟ هذا هو السؤال. أو كيف يمكن تؤثر العولمة على الابتكارات؟ حقيقة في خلال هذه السنوات الأخيرة حدث تغير كبير في العلاقات السياسية والاقتصادية، وأيضا كما حدث في المملكة المتحدة
وخروجها من الاتحاد الأوروبي وتطور الاتحاد وأيضا تطور كبير الذي حدث في الاقتصاد في البرازيل وما حدث في الاقتصاد في الولايات المتحدة الأمريكية وما حدث أيضا من ابتكارات في الفاكسين والتطعيم وبلا شك ابتكارات عديدة يوميا تطرأ حتى في مدينتكم المحلية هناك أيضا ابتكارات تحدث فيها يوميا كما رأينا أن هناك بعض التطعيمات لم تصل هنا وبعض الآخر يقال أنها متاحة في كثير من البلدان بشكل كبير وشكل جيد وفي أستراليا على سبيل المثال ويختلف عن التطعيمات الموجودة في الولايات المتحدة الأمريكية على سبيل المثال وأن هناك إن الجائحة قد أثرت كثيرا على الترابط بين دول العالم وأيضا ساعدت على انفصال بين عدد كبير من دول العالم ودعونا نرى ماذا سوف ينبئ لنا المستقبل لا سيما في عالم التكنولوجيا. السيد أندرسون تحدثت كثيرا عن الأنالوج وما قدمته والدتك من ابتكارات وأعمال وما هو والذي بالفعل رفضت أن تقرأ الكتاب الذي كتبته بالفعل هي قرأت بعض من الكتب التي بالفعل كانت وللأسف أقول أن هذا الأمر جعل أعمالها كثيرة وساعد على ابتكار أعمال أخرى فوق أعمالها التي هي تقوم بها وأن الجائحة بالفعل قد أثرت سلبيا كثيرا على أعمال لا سيما الأعمال الأخرى ساعدت وأن والدتي بالفعل سعيدة بحياتها وتستمتع بحياتها ونأمل أن تراها بشكل أفضل في أعمالها وتستمتع بحياتها بشكل جيد لا سيما في فترة الجائحة والتي كإنسان هي تستطيع العمل وتسعى جهدا من أجل تطوير الأعمال ولكن قرأت بعض الصفحات من خلال الكتاب الذي كتبته ويمكن أن أقرأ في أمازون بالفعل يمكنكم أن ترون هذا الكتاب وأنا لقد عدت مرة أخرى إلى السويد لفترات وأيضا جلست مع والدتي وكنا نتحدث عن موضوعات كثيرة وكنا نتحدث عن التغيرات التي مشروعات التي حدثت وهذا الأمر قد يساعد وبعض منها كان ناجح وبعض منها كان غير ناجح وهذا يقودني إلى سؤال آخر مباشر فيما يتعلق بالتحول الرقمي وأن الأشخاص لا يستطيعون أن يكون لديهم الفرصة أو السرعة التحول السريع في التكنولوجيا ماذا تعتقدون وماذا تقولون لأولئك الذين لديهم التحول الكبير في الحياة وسرعة الحياة وهناك أعمار مختلفة فهم هناك المراهقين الذين لديهم السرعة في الاستجابة لتلك الابتكارات السريعة وهناك الكبار والذين هم فوق 40 عاما على سبيل المثال كيف يمكن المساهمة أو التوافق بين كل هذه الأمور؟ بلا شك أن إيجاد توافق بين تلك الأمور يساعد كثيراً على الاستفادة من الابتكارات وأن هناك ما يسمى بالأكسس أو المحاور الإيجابية التي يمكنها تطوير التكنولوجيا ومثل خلال السيرة وأيضاً الأكاديمي وأيضاً والجامعات الإلكترونية مدارس التكنولوجيا التي بالفعل لديها تأثير كبير في تطوير الحياة التكنولوجية والتعلم التكنولوجيا الذي لعب دورا كبيرا في تطوير الحياة كل هذه الأعمال تساعد على تطوير التعلم التكنولوجي وهناك اللغات المختلفة واللغة اللغة المستقبلية للعالم ليست إنجليزية ولا فرنسية ولا لغة ألمانية ولكن سوف تكون هناك لغة التكنولوجيا هذه هي اللغة العالمية التي سوف يتحدث بها العالم مستقبلاً إن لغة التكنولوجيا هي التي سوف تقود وتسود العالم مستقبلاً
لا سيما في مكان واحد ولا ليس فقط مكان واحد ولكن سوف يكون هناك في أماكن عديدة حول العالم. هذا هو الأساس الذي نحن نسعى بصدده من أجل تأسيسه وتكوينه الآن. هذا هو العمل الذي نحن أنظر إلى ابني 4 أعوام حاليا ويتعلم اللغات المختلفة الألمانية والإنجليزية والفرنسية وخلال فترة الجائحة، ويقول الكثير كثير من المعلومات، وأيضا لديه القدرة على تقديم عدد كبير من البرزنتيشنز أو التقديمات التي تتعلق بلغات مختلفة في مايكروسوفت مثلا على سبيل المثال. بالفعل أن هناك الكثير من الأعمال التي يمكن طرحها، وهو يعرف الآن اللغتين ويذهب إلى الحمام بمفرده 4 سنوات. هو بالفعل ينمي نفسه ويكبر نفسه بسرعة. وهناك أطفال كثيرة في العالم نمت في خلال عام واحد حوالي 4 أو 5 أعوام بسرعة. حقيقة إن الإنسان يتعلم من خلال البيئة التي يعيش فيها، سواء إذا كانت بانداميك، سواء إذا كانت وباء، سواء كانت جائحة، ويستطيع التحول بشكل كبير ويتوافق. هذا هو سرعة الحياة وسرعة التغير في الابتكارات. أود أن أقول الآن ليس اختيار، وقبل الجائحة كان اختيار. كنا نقول استخدام التكنولوجيا أم لا، ولكن الآن ليس خيار أمامنا ولكن حتما أمر حتمي أمامنا الآن أن نستخدم التكنولوجيا. ودعونا أقول مرحبا لوالدتي التي بالفعل هي موجودة الآن من السويد إلى أستراليا إلى أمريكا، ومثلا في سبيل المثال بالفعل نستطيع أن نرى كل من هذا. يحضرنا إلى سؤال حول التعليم والتربية، وأيضا هناك ابتكارات كثيرة في النظام التربوي. هل سنفقد الإحساس البشري مستقبلا من خلال التعليم عبر الإنترنت أو التعليم عن بعد، أم أن هناك تغير أن حتى الغرف الدراسية أو الفصول الدراسية الافتراضية سوف تلعب دورا كبيرا في التحول؟ كيف نستطيع ابتكار الفرص الأفضل لهذا؟ حقيقة أن هناك في ديزني كان هناك حملة كبيرة، أقول أنا لا أستطيع أن أرى وجهك إلا من خلال شاشة الكمبيوتر أو الجهاز المحمول. حقيقة نحن نسعى جاهدين لأجل إيجاد حلول من أجل أن نتغلب على مثل هذه الجائحة وهذه المشكلات التي تفرض على الإنسان مهام محددة. بالإضافة إلى ذلك، فإن كل البلوكتشين منذ أن ظهرت البلوكتشين والحركة التكنولوجية الرقمية التي أصبح العالم فيها يتصل ببعضه البعض، سوف يكون هناك تقارب كبير بين الإنسان وغيره، الإنسان والإنسان بدون أن يلتقيا، ولكن سوف يكون هناك تقارب كبير. ونتطلع أن نعود مرة أخرى للحياة الطبيعية التي كنا بصددها، وأيضا كانت محددة بشكل كبير، وكنا نسعى من أجل تطوير الأعمال وأيضا من أجل استثمار طبيعي واستثمار حياتي وأيضا ممارسة حياتنا الطبيعية مع الابتكارات. من وجهة نظركم أن بالفعل أن نظام الأعمال قد تغير بالفعل؟ حقيقة إن نظام الأعمال بالفعل قد تغير ونماذج الأعمال تغير بالفعل. إذا على سبيل المثال في الجامعة هناك تغير، إذا كنت في العمل فهناك تغير، إذا في المدرسة هناك تغير، ولكن هناك أيضا أعمال أخرى يجب الحفاظ عليها ولا نستطيع البعد عنها، وعلينا أن نستخدم الأعمال الطبيعية والتواجد الطبيعي. مع العلم أن هناك ابتكارات كثيرة وتغيرات كثيرة، ولكن هناك أيضا استعداد جيد من أجل تطوير الأعمال. وكيف نستطيع أن نبتكر المستقبل
فيما بعد وكيف نستطيع أن يخدمنا هذا المستقبل. وفي نهاية حديثنا الحضور الكريم نشكر السيد أندرسون على هذه الجلسة الافتراضية الجيدة جدا، وقد قضينا معا 60 دقيقة بالفعل جيدة جدا في هذه الجلسة، والتي بالفعل كانت تحت عنوان الجائحة أم الاختراع، هل سرع الوباء من وتيرة الابتكارات التي نظمتها مؤسسة محمد بن راشد آل مكتوم للمعرفة سلسلة حوارات المعرفة. شكرا جزيلا لحسن استماعكم الحضور الكريم، وسوف يكون معنا أيضا جلسات أخرى، وأعتقد التقديم الذي قدمه السيد أندرس على الإنترنت يمكنكم الاستماع إليه. شكرا جزيلا لكم جميعا.